دوستان، موری هستم. امیدوارم که حالتون خوب باشه. امروز براتون یه ویدیو آماده کردم که توی سفر به کشور ترکیه یه سری کلمه هایی که مطمئناً خیلی به کارتون میاد رو توی این ویدیو بهتون آموزش میدم. پس ازتون میخوام که تا آخر این ویدیو با من باشید. havalimanı, فرودگاه. havaalanı, فرودگاه. uçak, هواپیما. uçak bileti, بلیت هواپیما. پاسپورت، پاسپورت. پاسپورت کنترلü, کنترل پاسپورت. giriş, ورود. çıkış, خروج. para, پول. döviz, صرف. valiz, چمدان. çanta, کیف. tren, قطار. araba, ماشین. taksi, taksi. otobüs, otobüs. otobüs durağı, ایستگاه اتوبوس. otogar, terminal otobüs. otel, otel. oda, اتاق. yatak, تخت. tek kişilik yatak, تخت یک نفره. çift kişilik yatak, تخت دو نفره. kahvaltı, صبحانه. su, آب. çay, çay. kahve, قهوه. içecek, نوشیدنی. yiyecek, خوراکی. ekmek, نان. çatal, çengal. kaşık, قاشق. bıçak, چاقو. peçete, دستمال کاغذی. توالت kağıdı, دستمال توالت. sabun, sabun. şampuan, şampuan. diş fırçası, مسواک. diş macunu, خمیردندان. havlu, hale. alışveriş, خرید. market, سوپرمارکت. alışveriş merkezi, مرکز خرید. indirim, تخفیف. fiyat, قیمت. خب دوستان، امیدوارم که از این ویدیو لذت برده باشید. مرسی که تا آخر این ویدیو همراه من بودید و تا یک ویدیو دیگر بدرود.